تنانت دمين اوين ما خوش دفيان وما باوري بهنا وشكستت اينين تهوالينيا دلسوس ادفيد سرنجراكي شامل سر مسيحي بيت اوي تجارة مناهيلي الدنياي باولوس السرفي برنسيبيت جيا بتايبات دمت جرتيخانا روماني دا اتوي زنداني دا دمي البرداد جهي پتپريسا روماني راوسيابو ري بدنا من اوی پرنسیپی دوباره بخینمه و هزریت پاولوسی هنارتی دا بکن و از اتخینم تنانت دمی اوین ما خوش دویان و ما باوری پیهنه و شکست اینین ات حوالینیا دلسوس ادوید سرنج راکیشا مال سر مسیحی بیت اوی تجارا مناهیلیت البر روناهیه اوی پرنسیپی بلا اوی بخینیم اوی وینامی بدیماهیک بو تیموتاوسی البشه 4 آیتا 16 دا برگری کرنا خو یا ایکی دا البرانبر دادگه کس نهات پشتوانیا من بکن لی همیان اسهلام خودل سروان نهج میرید اف هلویستا دلی چیه؟ بری 10 سالا پاولوسی بو خلک روما نویسی بو اوین الوی باجیر جیان البشه 16 سایشتا جمارکا هندک کسان دکر 28 کس بون 26 اشوان ابناوی بحث کرد درباره وفاداری و رازگویی و دلسوز یاوان سپاس یاوان دکر بو خدمت کرنه گلوی ادوی لستی دا ابناوی اکیلا و بریسکیلا اوی پاولوسی باسیوان کری اوین هند ماندو بو جیانا خوش بخمتی خدمت کرین وک وفادار بو پاولوسی و از هزرید وی چنده داده کن چلوان مروان هات نیرون امپراتوری رومانی بو و مسیحی زور ده ترسیان و گلک شوان مشهد بون اجبر تپسریه چنکو جهی بون و هر وسا تپسر بون دم بوین مسیحی نیرون دوست مسیحیان نبو تند و دجمنکاریا وی زیده دبو ودبيت اف مروفا زور دترسيان اول قال بوليسي تحاتا كرن برجدي ورد ند كرن ازلوان دبورم ادبيت او براستي تنجهشتن ادبيت باولس اما جاب دويان سي كسان بي تي في بو دقال راوس يابن اوين درباري كاودانتوي دزاني ابتني تشتكي دزانم وي دقوت بلي هميان اسهيلان اف چنده دلگرانه بیریل هنده بکن ویچا و هزر دکه لیه تمام دکت ود بیجید لی خدان الگلمن راوستیا و از بحیثت ایخستم داب ریکا من مزگینی تمامی بیته را گهاندن و همی ملت بهیزن و وصا از اجدوه شیری هاتما رزگار کرن او براشکاوید بیجید دلیوکا دی من کو بشکداریا مزگینیا انجیلا مسیحی بکم برانبر دادگاه رومانیا پت پریس خودی بریکا کا تایبت از داخواست کرم مزگینیا انجیلی گهین ملتین دی بگمان باسی بشکداریا چیروکا خو کر وکل چاوال اورشلیم بلاف کربو دم برانبر جهیان راوسیان الدم قیصریه زندان کری بو برانبر والی فستوس و فیلیکس دادوری رومانی راوستیا دی دوانیا خو پیشکش کرد. برانبری پاشای اغریباسی راوستیا بشکداری دی دیوانیا خو کرد. برانبری وان کسان یه گرنگی بدت پلاوان. پاولوسی گوت خودت گلمن بو و از توشی شک نبوم برانبر وان و دمی گوتش دوی شیری قرطال بوم چونکو هندک اش مسیحیان وک خارن دهات نه پیشکش کردن بو جانوره درنده هزر ناکم کو بخنه تلویسته که حوصا چون کو وی دزانی ده سیداره دن ات اکم نرازی بنا خو گوت سرارای کسی دگلمن نراوستیا خودت دگلمن راوستیا و یسوع دگلمن بو پاشی سادهی و بردوام دبید و پیوه دو پاد کرنه دبیجید دزانید که ده مرید خدان دیمنش همی کریارین خراب رزگار کرد نکو دیش زندان قرطال کرد نخیر دیمن قرطال کرد
و چاوا دێ من قورتال کات تەمام دەکات و دبێژیت خودان دێ منش هەمیە کریارێن خراپ ڕزگار کرد و بسەڵامەتی گەهینتە پاشایەتیە خویا ئاسمانی ئەvê carê diçme welatê ئاسمانی digel Mesîhî bim paşê dibêjit بسەڵامەتی gehînîte paşatiya خوya ئاسمانی heta hetayê mezinahî bû wî bît ئەمین êkiş egerên min gotîn dibît ew emajî bidete du yan sê yan çar demê gote hemî ev dibîte sê jara êkiş egerên min gotîn dibît ew emajî bidete du yan sê yan çar demê digote hemî ev dibît sê cara xwe vebigirît li dawiyê nimûna ê kesî tînît ke xıyanet lê kiriye نمونەیەکە دیارکری دەمێ کو بۆ تیموتاوسێ نوێسی و تیموتاوس ئەفەسس بوو بزاوێ بکە بلەس بێهە نکمن چونکو دیماسیش بەر حەجێکردنا خۆ بۆ vê cîhanê ez hêlam û çû Salonîkî raman çi ye dîmasî ez hêlam çunku wî hez cîhanê kir sadetirîn şirove wî nedviya bimrî wî nedvê jiyana xwe ji dest bidet ber vê çendê ya bi zehmet e ku tu şermizariyê bike û rexnê lê bigirî berku ev serê bawerdarên dî jî hatin li Roma dibît ditirsiyan lewma Roma bi cih hêlan tirs li ser jiyana wan hebû û ev karekê siruştî ye mirov biket lê rastî ev ye dîmasî Pawlus hêla çunku wî diviya Pawlus seredana wî biket li ser zanînê mehê Tîmotewos li derêjaya jiyana xwe xıyanet li Pawlusê nekiriye êkiş karên serinçirakeş û girêdayê bi dîmasî ve demê Pawlus di girtîxanê de bû nama bû xelkê Kolosî dinivîsî êkiş nameyê di girtîxanê raşkawî digot nojdar yê xweştivî Luqa û dîma jî silav الهوا دکن الوی دمی لوقا ادگل پاولوسی بو المالاوی 2 سالان ادگل بو بری آزاد بکن و دیماس اب امانت خدمتا وی دکر دمی کو فشار السر زیده بوی دیماس روی چونکو ندویا بمرید اوی دزانی ده چپ سری باوردار آهید او جی روی لوقا الویری ما لوقا وفا دار پاولوسی بو الهمی گشتین وید بزگینی دا تایبەت دگەشتا ویە دوێدا gelek caran dgel rawestiya bû Luqa gel bû demê çûye Roma hikûmeta Roma ta rêjeka diyarkirî rêzî hebû çunkî Luqa nojdar bû rêpêdan ku xizmeta Pawlusî biket zindanê da û ev jî wek egerekê dî dimînêt rastî ewa Pawlusî gotî Luqa tinê gel min mabû hevalekê zor ê wefadar e pirsyar ev ye erêl bîrate ye hestê te çawa bû kesekê te bawerî pê hebû berê tu bêumîd kirbît çawa tu dê bersiva wan dey ez bawer nakim ku kesek bişêt bersiva vê pirsyarê bidet ji min ve me hemiyan corekê xıyanetê bi serê me hatiye û me jî azar kêşayne êkiş wan tiştên kelêre فێر دەبین ئەوە کە یەک کەس هەیە متمانە پێ هەبێت ئەو ژی مە بێئومێد ناکات ئەو ژی عیسای مەسیحە ئەvە ئەو دۆخە یەک و پاولس هێنارتی خۆ تێدا دیتبوو بلاوی پرەنسیپی بینینە بیرەخۆ و بێژین الدیو ژیانە پاولسی و کەسانی دیمە بەحسی وان کردی اش پەیمانانیدا وەک نمونەیە یوحەنای و پەترسê pîroz û zalamên wekî Yaqûbê pîroz ew ê serîwî hatiye birîn ji pêxemetê mizgîniya İncîla Îsay Mesîh tenanet demê ew ên xweş viyan û me bawerî pê hene û şikestê dînin êt hevalîniya dilsoz divêt serinçrakêşana me li ser Mesîhî bêt ew ê çi cara me nehêlît bi nemayên jiyanê xwandina pertûka pîroz e bi nemayên pertûka pîroz ku pê bijîn